اچھا جناب، اڄ ہوئی ویلے بݨیندے پئے سے بفلو چکن ریپس۔ تے او بڑا ہی آسان تے بڑا مزیدار طریقہ ہے۔ اساݙے کول اے ہے رینچ، اساں اے ہک بول دے وچ ایویں تے نال ہی ایڈ کر گھندے سے۔ ٹھیک ہے جناب۔ اچھا، ایندے علاوہ اساں اے کھیرے کٹ کے رکھے، پتلے پتلے سلائس، اے اساں آنینز کٹ کے رکھے، بصل، اے وی اساں ہیندے ہی بول وچ پا ݙیسوں۔ اور اے ہے لیٹس، لیٹس اساں ایندے وچ پا کے ہݨ اے سارے کوں اساں مکس کر ݙیسوں۔ اچھا، نال اے جناب ساݙے کولوں ٹماٹر ہن، اے وی اساں ایندے وچ ایڈ کر ݙیسوں۔ تے ہݨ ہیندی اے بݨا کے سوساں ہیندی، اے اساݙی ہݨ ریسیپی دا او ہے، جیڑھی اساں ریپ دے وچ سیلڈ پاوݨی۔ ایندے علاوہ اساں میونیز ہے، اساݙے کول باربیکیو ساس ہے، اساݙے کول ہاٹ ساس ہے، اے اساݙے کولوں ریپس ہن، ٹھیک ہے نا؟ تے اے ہے ساݙے کول بفلو چکن، جیڑھا ہیکوں ہݨ اساں شریڈ کریسوں اور اوندے بعد تہاکوں نیکسٹ سٹیپ ݙکھیندے سے کہ کیویں کرنے۔ اے جناب اساں ہݨ چکن جیڑھا ہے ایویں بݨا کے رکھ ݙیسے، چھوٹے چھوٹے پیسز کر کے، اور اے ساݙا جناب جیڑھی اوندی فلنگز ہن ریپس دیاں، اے وی ساری تیار ہے۔ اور ایندے علاوہ اے اساں موزریلا چیز ہے جیڑھی، اے وی تیار ہے۔ اچھا، ہݨ نیکسٹ سٹیپ تہاکوں ݙکھیندے سے کہ ایندے بعد کیا کرنے۔ اچھا، ہݨ اوندے بعد جناب اساں اپݨے توے دے اتے ہک ریپ گھن کے ہیکوں اتھاں رکھ ݙتے سے۔ چلو، چولہا تیار ہے، آن ہے، اے اساں ہݨ ایکوں گرم کریندے پئے سے۔ اچھا، اے جناب ہݨ اساں سارا ریپ اتنا اساں کوں گرم کر ݙتے سے۔ ہݨ ہی ریپ دے اتے اساں اپݨے میونیز گھنسوں اور اینکوں اساں ایندے اتے تھوڑی میو لیسوں۔ یاد رکھݨے کہ ہیندے وچ آلریڈی رینچ وی ہے پئی، لیکن اے میو تساں اپݨی مرضی تے جتنی لاوݨا چاہو، تہاݙی چوائس تہاݙے کول ہے، ٹھیک ہے نا؟ اے جناب تساں کر کے ایندے بعد تساں اپݨے جیڑھے چکن پورشن بݨا کے رکھیا ہے، اوں چکن پورشن کوں تساں سینٹر دے وچ ہک بڑے آرام دے نال رکھ ݙیندا، ٹھیک؟ اے تہاݙا اتھے آ ڳیا۔ ہݨ اے تساں گھدی ہے اپݨا تھوڑی جی چیز، اور اوندے بعد اتھوں تساں ہݨ جتنا بھر کے لاوݨا چاہندو، اینکوں تساں جتنی سیلڈ اونکوں ݙیوݨا چاہندو۔ اچھا، ہݨ اینکوں the best طریقہ ایہو ہے اینکوں ریپ کرݨ دا کہ ایویں کر کے اینکوں ریپ کوں اتھاں ایویں اور اتھوں اینکوں ایویں کر کے، ٹھیک ہے۔ اچھا، ہݨ اے اساں اولیو آئل تھوڑا جیہا رکھیا ہے، ایں اولیو آئل کوں تھوڑا جیہا اساں ایویں توے دے اتے، ٹھیک ہے نا؟ توا ساݙا ایں ویلے ٻہوں گرم ہے اصل وچ، لیکن اساں اینکوں ہٹا ݙیسوں۔ ٹھیک، اے ہݨ اینکوں تساں اتھاں توے دے اتے، گرم توے دے اتے رکھ کے اینکوں ایویں تساں روسٹ کر گھدے۔ اور تہاکوں ہݨ ݙوجھی سائیڈ ݙکھاؤں، جیڑھے میں اینکوں چیسوں ایویں اور ہی پلیٹ دے وچ گھن کے آسوں۔ اور اے جناب تہاݙا ہݨ ریپ تیار ہے۔ ہݨ ہینکوں تساں کھاوݨ واسطے ایندا بڑا آسان طریقہ اے ہے کہ ہینکوں بڑے آرام دے نال، پیار دے نال، جیڑھا نا، اور اے اڄ دا تہاݙا ڈنر ہے۔ انتہائی آسان اور بڑے ہی گھٹ وقت دے وچ تساں اے جناب اپݨا ڈنر بݨا سڳدے ہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ Oh my God. Everything is perfect. Perfect amount of chicken, perfect amount of spices. Praise be to God. Perfect.